بآواز بلند صلوات۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، خاندان سیدہ تے اچی صلوات۔ ہے واحد شاہد واحد اکبر، کون ہووے رحمان جیہاں۔ ما بعد خداوند عالم دے کون ہے رسول جیہاں۔ ما بعد رسول صحابہ وچ کون ہے شاہ مردان جیہاں۔ جڳ مونڈھاں تے چاوݨ کار تیار آندا ہے پیغمبر سلطان جیہاں۔ نہی ذات دی قیدݨ سیݨ میݙی، جڳ امت رسن پوا ڳئی۔ ڈھلی دیگر 10ویں محرم دی، میݙی سیݨ دے ماݨ مکا ڳئی۔ ݙتی چادر اجر رسالت وچ، بیمار کوں کنڈ تے چا ڳئی۔ سݨیاں 15 بانگاں شام دے وچ، رل شام وچ عون دی ماء ڳئی۔ مومنو، جیلے میں قافلہ آ کھڑا نا یزید دربار دے ٻاہروں، یزید دا حکم ملیا جو قافلے کوں میݙے دربار دے ٻاہروں روک ݙیو۔ میݙی سیݨ 3 گھنٹے دربار دے ٻاہروں کھڑی رہی ہے۔ 3 ݙیہاڑے دربار دے ٻاہروں کھڑی رہی ہے۔ شام دے وچ بازاراں دے وچ بانگاں سݨدی رہی ہے۔ 3 ݙیہاڑے جیلے گزرن، یزید ݙیکھ کے آہدے، قافلے کوں اندر گھن آؤ۔ میں ݙیکھݨا چاہنداں او کیڑھی بھیݨ ہے، ہک وار بھرا دا نام آندا ہے، نو وار بھیݨ دا نام آندا ہے۔ جیلے قافلہ اندر آیا ہے، زنجیراں دے چھݨکار ہوئن، پردہ دار نظر نہیں آندے۔ یزید ݙیکھ کے آہدے، ونڄو شمر کوں سݙو، میں پچھاں اے لٹ کیویں لٹی ہے، اے کیویں لٹ لٹی ہے جو پردہ دار میکوں نظر نہیں آندے۔ تے سپاہی ٹر پیا، شمر کول آ کھڑا ہے، ݙیکھ کے آہدے، شمرا، تیکوں یزید دربار بلایا ہے۔ شمر ٹر کے یزید دے سامݨے آ کھڑا ہے۔ یزید دی دید پئی ہے شمر تے، ݙیکھ کے آہدے، شمر لعینا، میں پردہ دار، او بھیݨ ݙیکھݨا چاہندا جیڑھا ہک وار بھرا دا نام آندے، نو وار بھیݨ دا نام آندے۔ او بھیݨ میکوں نظر نہیں آئی، تیں جو لٹ لٹی ہے، تیکوں بھیݨ نظر آئی ہے؟ شمر یزید آلے پاسے ݙٹھا تے ݙیکھ کے آہدے، یزیدا، سادات میݙی ظلم کولوں ایݙی ݙری ہوئی ہئی، جیلے میں خیام دے در تے آ کھڑا نا، میݙی ہکل نہ آئی، کل تسیاں تے بݨ گاج ظلم دی چھا ڳئی۔ برقعے زیور ݙاج سیݨی دے لٹ ٻاہر آپیں آ ڳئی۔ ہئی ایہو جئیں تکھ دریاواں کوں لڳ ہر خیمے کوں ڈھا ڳئی۔ لڑھے 34 ٻال سعدانیاں دے بن چادر عون دی ماء ڳئی۔ یزید شمر آلے پاسے ݙٹھا ہے، ݙیکھ کے آہدے، شمر اے ݙسا، حسین دے قتل توں بعد کیڑھا کم کیتا ہے؟ شمر یزید آلے پاسے ݙٹھا تے ݙیکھ کے آہدے، میں قتل حسین توں فارغ تھی کے وت ݙاج لٹیا ای دکھیا دا۔ ٻیا نیزے نال چایا ہے میں برقع عون دی ماء دا۔ معصوم کنوں درنین لاندھے ہس خوف خیام دی بھا دا۔ جیڑھا کڑیاں وچ مجبور کھڑا ہے آسرا کل شرفا دا۔ بآواز بلند صلوات۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بآواز بلند صلوات۔ اللہم صل علی، ماشاء اللہ۔